خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم۔ بزیر آیانی مالانی زکاتا کہ آیاں پہک پاک و صاف بکاں پمشی سببا و آیاں دعائے خیر بکاں۔ بے شک تئی آیانا دعائے خیر کنگ پہ آیاں راحتے و اللہ زبریں اشکنوک و زبریں زانوکے۔ لہتے روایتانی تہا کیت، عبداللہ ابن عباس رضی اللہ عنہما گوشیت، وہدے کہ ابو لبابہ و آئی ہمبراہ کہ غزوہ تبوکا پشت کپتاں، واجہ صلی اللہ علیہ وسلم گورا اتکنت کہ اے اللہ رسول، اے مئے مال و خیراتاں، اشاں بزیر و پہ ما بخشش دعا بکن۔ واجہ صلی اللہ علیہ وسلم درائینت کہ منا شمئے مالانی زیرگ حکم نہ بتا، گڑا ہمے آیت نازل بیت۔ تفسیر ابن جریر الطبری۔